قاعدہ نمبر 5، این، حمزہ یا زیر ای، نون زبر نا، این، بین، با یا زیر بی، نون زبر نا، بین، تین، تا یا زیر تی، نون زبر نا، تین، سین، سا یا زیر سی، نون زبر نا، سین، جین، جیم یا زیر جی، نون زبر نا، جین، حین، حا یا زیر حی، نون زبر نا، حین، سین، صا یا زیر سی، نون زبر نا، سین، دین، دال یا زیر دی، نون زبر نا، دین، دین، ذال یا زیر زی، نون زبر نا، دین، رین، را یا زیر ری، نون زبر نا، رین، زین، زا یا زیر زی، نون زبر نا، زین، سین، سین یا زیر سی، نون زبر نا، سین، شین، شین یا زیر شی، نون زبر نا، شین، صین، صاد یا زیر صی، نون زبر نا، صین، ضین، ضاد یا زیر زی، نون زبر نا، ضین، طین، طا یا زیر طی، نون زبر نا، طین، ضین، ضا یا زیر ضی، نون زبر نا، ضین، عین، عین یا زیر عی، نون زبر نا، عین، غین، غین یا زیر غی، نون زبر نا، غین، فین، فا یا زیر فی، نون زبر نا، فین، طین، قاف یا زیر قی، نون زبر نا، طین، کین، کاف یا زیر کی، نون زبر نا، کین، لین، لام یا زیر لی، نون زبر نا، لین، مین، میم یا زیر می، نون زبر نا، مین، نین، نون یا زیر نی، نون زبر نا، نین، وین، واو یا زیر وی، نون زبر نا، وین، ہین، ہا یا زیر ہی، نون زبر نا، ہین، این، حمزہ یا زیر ای، نون زبر نا، این، این، یا زیر ی، نون زبر نا، یین،